سومر، تو وارو پٽ پنهنجو فيصلو پاڻ ڪري آيو آ. باقي ڇا جو ميڙاڪو ڪوٺايون، ڇا جون ڳالهيون ڪرايون؟ مجيري، ڳاٽو نه ڦير. ميڙاڪو ٿيندو ضرور ٿيندو. مان مڃان ٿو ته رانجهڻ غلطي ڪئي آ، پر ان جو به ڪو سبب هوندو. هن پنهنجي ڀيڻ کي روئندي ڏٺو، تڏهن هو هوش وڃائي ويٺو. سومر، هڪڙي ڳالهه ٻڌ، جيڪڏهن اسان پنهنجا هوش وڃايا نه ته پوء بابا هي ويڙهو ئي ويران ٿي ويندو. مان مڃان ٿو مجيري ته ڪاوڙ ۾ اچي مون مور کي ٻه ٽي ڌڪ هنيا آهن. ان وقت مان جذبات ۾ هوس. ها، تو ته ٻه ٽي ڌڪ هنيا. هاڻي توهان ٻڌايو ته آخر ٿيو ڇا؟ ها مجيري، لولو چوي ٿو رانجهن مور کي ڏاڍو ماريو آ. پاڏا، تون ڳالهه ڪر. ڪاڪا منجيري، ها مان پنهنجي اکين سان ڏٺو، نور مٺي جو قسم ائين گيري گيري ماريو اٿنس. ها. هاڻي توکي خبر پئي نه، هي سڀ ڪوڙا آهن، تون هڪڙو ئي سچو آهين. مون چيو نه مجيري، غلطي ٿي وئي. غلطي ٿي وئي. هاڻي ڳالهيون جيڪي آهن نه مور جي اچڻ کان پوء ٿينديون. هاڻي توهان وڃو، مور کي سج لٿي کان اڳ ۾ وٺي اچو. مان به وڃان ٿو. نه نه، تنهنجي وڃڻ جي ڪا به ضرورت ڪونهي. توکي ڏسندو ته لڪي ويندو. وڏا، تون ٻين کي وٺي وڃ. وڃ ۽ ان کي ڳولي وٺي اچو. ها منهنجي، مان لولي کي، جمعي کي ۽ هن بزاري کي نه جهنگ ۾ ٻڪريون ڪاهيان اتي ئي ٿو وٺي وڃان. ها پر هڪڙي ڳالهه ٻڌ. جي بابا. جيستائين مور نه مليو نه، هيڏي نه اچجو. مور کي وٺي پوء اچجو. وڃ هاڻي. وڃ. اڙي خميس وات مان ڪڍ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.